الزول في اللوان، الزول ذا حماية، الزول أكو غادي يسمح سيسان. تاني لا فيريتي تكماسي تباند افايكي اكو. دونك افايكي كي دي تكماسين دي افايكي ضرون دي تمورت افاين اكو محسوب يتفرن. اين تفر ليستوار، اين فرنو ثنيا، اين فرني عربو بان، اين تفرنكم الدن دو بليز اون بلو اثنا هادي تفيني. جيسبيغ التكويم التكويم طاس الحوايج يونس يون سواسي كنت سكليخن. نكوني خطر ايغار توالي نفرا غي مزوغ لنا نفرا نطفل الكوامان استنيض ماشي ذي العيباد يسعى العقل، ماشي العيباد يتخميما. استنيض نكوني ذي الزكارن، استنيض نكوني ونميريتارا اني ليث نكوني. استنيض نكوني on fait pas partie des humains, des êtres humains qui existent sur terre. استنيض نكوني لاصلنا نغا تمسلايتنا نغا مزروينا نغا شيرنا. سي كوم سي فكان عرفتي دوك سناغ الوغ كي ديونا عرفتي دي فكارا ديك سيد نكير ديك سيد نلول. دونك يسمثن او ندعوذا السين ووالن اكو قبايليين يتعارضن نا يتساقوذن الجنة نا جهنم. vous avez tort باسكو ذوي هيك نيو يون دي هضرنا فانشتا اذا بروبليم ماشي تكونوي ويكي ون يسكيديفن ذي كلش. اما في الاصل النون اما فين النظام ويكي كون يحقرن الساقي ميكون ويثاين شغل يزدغكن ما تتوزدغض تي اونتي ام خمي توزدغ زمير ذا تزدغض لا انت كتشيني توزدغض ستمسلايت النظام ناقص العبد النظام والزمير ذا راه تزدغض يمانيك اطفت تورا خام تروح تكشم ذا خام تفضي توزدغ زمير ذا تزدغض امبوسيبل لا انت كتشيني توزدغض امي خامني توزدغن. اطاس راه يفهمن اطاس نفهم راه المعنى دون ميزون اونتي. كتشيني ستيما ذيك يا قبايلي غاساكي تغالط ستين ميزون اونتي توكيض تسمنض لا رياليتي اما تنسلمت اما ذا مزروي ما نهضر في مزروي او ندينا الحاجه حتى لا فيريتي. شحال هيك ونتقرا كيني ونقرا اولادي تكليخن في الاول لا فيريتي باغ اكزومبل يوز لا فيريتي كان كتمشطح. Bonjour. Aujourd'hui, dans le cadre de notre projet Un jour une œuvre, je vais vous parler du sabre Flissa qui se trouve en réserve. Alors je vais vous demander de me suivre. Je vais donc aller chercher ce sabre Flissa, que l'on nomme ainsi du nom de la tribu kabyle dans laquelle il était fabriqué. Ce sabre présente une lame d'environ 1 mètre de long, avec une double courbure du tranchant, des décorations comme vous avez pu le voir qui sont à la fois gravées et incrustées de cuivre, et le bout tranchant donc qui permet de porter l'estoc est particulièrement effilé. Ce sabre Flissa a une forme, une décoration vraiment très caractéristique et unique en son genre. Il est fait d'une lame d'environ 1 mètre de long et d'un pommeau décoré d'une forme zoomorphe que l'on a pu décrire souvent comme un chien, dans laquelle on peut voir un oiseau, et l'étui qui suit exactement la forme de la lame est également décoré, sculpté et vidé. C'est une arme que nous avons ressorti des réserves à l'occasion d'une exposition en 2009, Voyageurs Explorateurs, qui nous avait permis de faire un travail à la fois sur les attributions,
des objets et sur les donateurs. Cette arme a été donnée au musée dans la deuxième moitié du 19e siècle et elle est notée dans les inventaires manuscrits comme ayant été prise au combat par un certain soldat Vidalon. Effectivement, c'est en 1871, c'est une époque où la conquête de l'Algérie se poursuit, et notamment en Kabylie, qui est un peuple de combattants et de résistants, et particulièrement connu, notamment la tribu des Iflissen, qui a donné le nom à l'arme Flissa, pour être des forgerons et des armuriers, à tel point qu'un ethnologue dans les années 50 a pu qualifier cette région de Saint-Étienne-Kabyle. Cette arme, qui présente de magnifiques décorations, est pourtant bien une arme de combat, comme en attestent les circonstances de sa prise en 1871. Je vous remercie. دونك تنمير تسينا تنمير تاكي ديوز الحاجة ولا ملي فيريتي عندها دونك تو سكي سيف تو سكي كوتو تو سكي سيت اون كرياسيون كابيل كي فيليسن فيليسا السمانة ذا مزوارو ذي حداثن خدمنا كل الشغل تاكي ديوث اسمي وندنا بلي السين يثمثني فليسن يسين جارن الباطو يهارون تا الزيافت باش يروح يديكوفري د ماريكان اطاسيك تصادصان وكي ود القرار كان قرينا نقاريتيد افين إيلان ذا الصح ماشي ذن كي تدينان انو غير يوث الحاجه انا اسمو نتقرا درابو الجيريان ايميلي بيسكون يتدي خلقان تصادصان اطاسيك تصادصان اطاسو الفغارا غتزرن تيدت اساكي بواوني دي يماس ايميلي بيسكون يماس ايميلي بيسكون وندي خدم درابو الجيريان يماس ايميلي يليس ايميلي بيسكون انا وندي هضرنا فيريتي ماشي الحمد فريان سير السيد على بالك شكون العلم جديد عاد شكون اللي دارو ولا لا شكون خلينا ما نهضروا على العنب كي واحد انا في النشيد الوطني هذه جاي ليك هذه جاي مقلا كيرقول مثل حرام انت راك من الناس اللي راه من هذوك وين كيرقول من ورا ولا حرام شكون اللي دار العلم جزائري على بالك شكون راه تجاوبني خلينا ما ندخلوش شكون ولا خلينا يسموها ايميلي اكنا كل وين قبايلي تنقول هات ثاني ميلي بيسك السيدة إيميلي بيسكان الأم تاعك الوالدة مشهود لها على أنها هي أول من صنعت العلم الوطني. العلم الوطني. حكي لنا كيفاش، لأن الوالدة تاعك ما نسمعهاش بزاف، نسمعها بزاف ميساج. طبيعة الحال. ما نسمعوش على مصلي الحاج، ما نسمعوش. لا مصلي الحاج بدينا نسمعوا عليه بصح الوالدة اللي صنعت العلم الوطني. حكي لنا شوية على العلم. Les femmes sont toujours aux oubliettes. Même ici en Occident, elles sont obligées de se battre tous les jours pour exister. Émilie Buscan, c'est ma mère. Émilie Buscan, c'est une Française. Elle est née en Lorraine. Elle est issue d'une famille d'anarcho-syndicalistes. Elle a dû quitter sa Lorraine natale pour monter à Paris, parce que tout le monde monte à Paris pour faire sa vie. Et à Paris, elle a rencontré un jeune tlemcénien qui lui aussi était monté à Paris pour faire sa vie. Et qui a senti très vite ce qu'était le système colonial et l'injustice. Donc l'injustice ouvrière d'Émilie Buscan et les injustices que Messali avait en lui et qui comprenait qu'il fallait en sortir de ça. Donc ça a fait une communion, vous comprenez. Et ils se sont lancés. Et pour se donner une réalité, il faut un parti politique. Il faut des militants. Il faut, pour avoir un pays, il faut un drapeau. Et ce parti politique, il lui faut un statut. Il faut qu'il fonctionne démocratiquement. Regardez l'avance qu'avaient ces militants en 1926-27 jusqu'aux années 30. Il faut la démocratie dans le parti. Il faut un drapeau pour le pays. Et tout ça, eh ben, petit à petit, le drapeau est sorti comme ça pour une assemblée générale en 1934 à la rue Daguerre, à Paris dans le 14e arrondissement. وبعض من الناس يزعموا مصاري الحاج، وانا شخصيا ننتقد من وافق في تسمية مطار التلمسان باسم مصاري الحاج. هذا زي الانسان اللي حياته كامله هو يعبد ويصلي وحج
ويصوم وفي آخر حياته كفر. يا هل ترى هذا سموه مسلم ولا سموه كافر؟ حياته كاملة في النضال. طبعا مصاري الحاج من 26 وهو في النضال، تعذب وراح للأحباس وغيره، ولكن في آخر الأمر لما وصل زي الشخص اللي وصل للموت يقعد يشاهد ولا كفر، خان الثورة، وآلاف الضحايا من المغتربين اللي كانوا في فرنسا واللي كانوا يقتلوا في النظام تاع الجبهة. هاد السنة مثلا لا فيريتي ثورة ما إلا ان فرونسي ديني شو الجيريان جو سوي داكور باسكو ديجا زرامك اوريشني دار يكتراسين الجيري دونك لا روميا ثاني دي خدمن درابو تاع روميس ما إلا نوثني يرومي ناقي ثورة يزون ضربات دينين وني الجيريان باسكو كلشي نسن لو سيمبول درابو ياكي نسن ايميلي بيسكون ثدي خدمن. Les frontières ont été tracées par un Français. Ça fait que oui, le mot algérien nous n'avons été des souvent. Nous n'avons marqué algérien. Les Romains, ils ont le droit de dire qu'on est algérien. Il y en a avec fierté. Parce que c'est vrai, les Français sont algériens. Les Français, ils sont algériens. Mais qui n'est pas moi, je suis kabyle. Parce que سميتو راح تقول غورنا هناك لو بيي دي كابيل صافي. لا ديجا سي ان بيي ذي عربوب ناقينا ذا ولا حرام ناقينا ذي طحن ناقيا يكشنان زات وذا فوا مصباطلين اذا بروبليم دوكي غيقارن منطقه نكون ماشي المنطقه اوني با اون ريجيون نو اوني ان بيي فغوز لا قيمه يحرق الدين ربي نون اي راه ولا حرام هات لا فيريتي وين يبغى ويضا يقيم في اللاس سي بون يكفى الفيلم. باي باي.